پنهنجي پاڻيء خاطر، وسيلن خاطر، پنهنجي ٻنين خاطر، پنهنجي هارين خاطر، شهباز ته. زرداري واضح ڪر اعلان، بلاول واضح ڪر اعلان. هن پاڻيء خاطر، هن پاڻيء خاطر. هي جيڪي ڌاڙيل واهه نڪري رهيا آهن، اهي سنڌ جي وجود تي وار آهن. جيڪڏهن سنڌو درياء ناهي، سنڌ جو پاڻي ناهي، سنڌ جون زمينون ناهن ته اسان ۽ توهان سڀني جو وجود به ڪونهي. ماهر چون ٿا ته روزاني سئو ايڪڙ جيڪا زمين آهي اها سمنڊ پائي ٿو. ائين ته سڄي سنڌ جيڪا اها ڊيلٽا ٿي ويندي جيڪڏهن هي نوان ڪينال ٺاهيا ۽ ٻئي پاسي جيڪا ڪارپوريٽ فارمنگ کي زمين ڏني پئي وڃي اها لکن ايڪڙ آهي زمين اها زمين ڏئي اسان سنڌي ماڻهن کي پنهنجي وطن ۾ بي وطن ڪيو ٿو وڃي. هن وقت جيڪا سنڌي ماڻهن جي حڪمت عملي آهي جيڪي اسان جا ڀينرون، ڀائر، ننڍڙا ٻار، معصوم ٻار، اسان جا صحافي، اديب سڀ اٿي بيٺا آهن ۽ اسين سمجهون ٿا ته هي اسان جي ڪاميابي آهي ۽ اسين هنن کي پٺتي هٽڻ تي مجبور ڪنداسين. هن پاڻيء خاطر، هن پاڻيء خاطر. هن درياء خاطر، درياء خاطر، هن درياء خاطر. هن درياء خاطر، هن درياء خاطر، هن درياء خاطر، ڪئنال ٺاهيندي، ڪئنال ٺاهيندي، ڪئنال ٺاهيندي، ڪئنال ٺاهيندي. سنڌ آهي، سنڌي وڙهندا ۽ پنهنجي حقن جي آخري گهڙي تائين پنهنجي حقن لاء جدوجهد ڪندا ۽ جيستائين هڪڙو هڪڙو ٻچو زنده آهي پنهنجي پاڻي جي ۽ پنهنجي وسيلن جي ان تي پنهنجو حقن تي ڪڏهن به سوديبازي نه ڪندو. ڏسو عوامي تحريڪ جو درياء جي مسئلي تي سنڌ جي اشون تي هميشه شاندار ڪردار رهيو آهي چاهي اهو ڪالاباغ ڊيم جو اشو هجي يا موجوده جيڪي ڪينال آهن يا سنڌ جو ڪهڙو به مسئلو هجي ان ۾ عوامي تحريڪ جو تمام وڏو رول آهي. جيستائين موجوده مسئلي جو آهي ته اهو سڄي سنڌ جو مسئلو آهي، سنڌ جي وجود جو ۽ موت ۽ جياپي جو مسئلو آهي. ان ۾ ٻه تمام اهم مسئلا آهن، هڪڙو اهو ته ڪالاباغ ڊيم کان وڌيڪ خطرناڪ مسئلو چولستان ڪينال ۽ ان سان گڏوگڏ ٻيا ڇهه ڪينال جيڪي آهن انهن کي ڪڍي سنڌ جو جيڪو پاڻي آهي، هونء به سنڌ ۾ پاڻي جي شارٽيج آهي، سنڌ کي پنهنجي حصي جو 91 اڪارڊ جي مطابق پاڻي ڪونه ٿو ملي، 45 وارو معاهدو ته اڳ جي ڳالهه آهي ان جو ته هتي ڪو نالو نشان ئي ڪونهي ڪو. سو هڪڙو ته پاڻي ڪونهي ان جي باوجود وري به ڪينال ٺاهي سنڌ کان پنهنجو باقي پاڻي کسي ۽ ٿر چولستان کي پنجاب جي آباد ٿا ڪن جنهن سان سنڌ ڀڙڀانگ ٿي ويندي ۽ سنڌ جيڪو سو ختم ٿي ويندي. ته سنڌ جو دانشور سنڌ جو ڏاهو خود پنجاب جا ماڻهو جيڪي آهن جيڪي ٽيڪنيڪل ماڻهو آهن اهو سمجهن ٿا ته انهن ڪينالن سان نه پنجاب آباد ٿيندو صرف سنڌ کي ڀڙڀانگ ڪرڻو آهي سنڌ کي جي تباهي ايندي انهي ڪري هي وقت جي ضرورت آهي ته سڀ ماڻهو گڏ ٿي.